أرست زينا بسنكي مننتنا كبيت مربتنا تمزابلنا أب هاجر السودان دحر مسنا إحنا بكتما عد جرات ولا قا أنت تملسناك وهاب الناس جبازنا برسب أو حاجز كنركب أي خالنا نكبلو نتكالنا زجلسو تمزابلتي وجنات جلسهم ጉዳይ ያለውና ህዝብ ምዕራብ ትግራይን ዕዛተ መዛበልቲ ወገናትን ቅድም ዝኾነ ይኹን ፖለቲካዊ አጀንዳ ክስራዕ ዘሎ ብሔራዊ ሕቶ ይክብል ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ዘውጽኦ መግለጽ ሓቢሩ ትግራይ ካብ አጀንዳታት ንሕንሕ ወጽያ ናብ ዝግባእ ዝምጥናን ግዜ ዘይህብን ጉዳይ ክትምለስ ኣለዋ ተባሂሉ سلام تعنا بالله كورات تختاتلتنا أدمستن TBS TV بأرست زينا جمرة علتها وزينانا أنا بزرزر زينا خنا مرحنا نخط كتاتلنا بخبرنا عدم حبيركم تسنح بلا أساس فلما عمل أختي عقل بلوت فنو تجراي TBS TV دحري تتصابو أوطاوناي مبال سممع بروتريا أب تجراي زر أزلو بوليتيكاون تتطاون معبالة تسممع معرة زهوا أنصارو سلام أب مرحنات بستفترق قلولاو فلفل شغلوتن كأتسأل سقاتن هزبنا كابز غون وعل حرري لله TBS TV إزي أب مرحنات حوو حاستفترة كفتر زينبرو إي بوليتيكاو فلالاي واقع كم زخفل كابسنا يقوحاتو إنا قلتن بستفلاليو فتو تعدوم كقلت إنا قبرن ممسؤو زفلت كوينو تقافاز حازو تتصابو اتم مراحتقن فلما نبعلو من ودبو من كأتسئلو دما نتابهرن تكالاتان حاسيوني حسن اللو حدا تقراوي مبدالن حانتن تسلع عقم تقراي مقدالن بهر كم مبدال كحساب اللو كابزو المبقسي تقراوي نزي مبخانن تقراوي نت نزي مشررافن بزح تقراوي حدا خونو كبل تدمي صيو انت خونا اتستفت ارم مكففال ناب استفلاليو استراتيجيك تكالات اتابهر لحيخو كساب سدرابيت ابز صلو حدا قام مبتتان متاو نعزب لنا ازي نتي اوشت تدوغيلو زلو مررت حزن قوهي حتو لمعاتن طلب حدش مدرخن بزيت قاصاصرو منجدي كبارعو كاب مقبارو بتوسخي نهزب تقراي تاريخاو بدل كوينو يحلف اللو اوشت استفتر مدكام نتقراي بخفاء زطمت حيلي كبزح اب لعل مقبارو هزب تقراي بجزاء مراحتو عدما زقبر اللهم زلو صمدوتات سمينن دبو من دما كالق فلفل قلولا مخانو اي ترفن حزي مسرتاو اجنداتات مملاس تمزابل تخونه كالق بهراو زعبا كم زعبا كل علي الرأين زلو من اسي تقراي لعل قصر بزخونه متن ناب سدات يمرحلو زخاله كاب تقراي يوصالو قليل زي بحال قصر تقراوي دما امراصي ناب زي بلو حران زي حران مريرتات يخيد اللو لعل كل دما أو عدو صريحو كل وقت زدل زنبره هزبي أو عدو تسفاك وقرط زقبر كونتات تفتير اللو اتناي مودات دفاع بهر زخونه سراويت كمتي أبزق النياز الرأزلو ناب الدباباي موسى جمر اللخوناتات مرأي عدك اللوان زدل لخلو زحن نخوين اللو نايز خل شجرن بهر حيزوز تفع حدقنيا كونتاتن انكو مفتحي هزب زولو بخفت لب مسمعن مسدك بهركا مسمعن يونبل إذا جنازة تحاسبه انت تحاسبون زي تجمرك قوام مرحتي انت جدد لو مكحسب حزك جمر اللوز بالأمنة لنا سألمتات تنتصلوتات مدففات سموصات حسوتن صرفتاتن ياكل فتاوي خاص على اخاناي مغبار زغبر تغه منقسقاس دو يبل ببعلت على عين مفراي زغبر ملححاص يخونو بهراو اجندا زخلفو علوتات قال منقد ططو يبل كل ندحريت غديفكا نابزتن مرددان ناب مسمعن مسمعن ممصا غزي زيهب غدايو ازب مغبار تግራይ ካብ ውሽጢ መፍራስ ኮነ ካብ ደገ መፍራስ ክድሕን ወስን መዋጽ ህዝብ ትግራይ ኣብ ትግራይ ብደቅ ትግራይን ካብ ትግራይ ንዩ TBS ኤዲቶሪያል بسنكي مننتنا كبيت مربتنا تمزابلنا أب هاجر السودان دحر مسنا إحنا بكتما عد جرات ولا قوان تتملسنا كوها بالناس جبازنا برسب عوي حجز كنا ركب أي خلنا بزيد ما بخبير أجموديقنا لنا قبله دمس يخوننا نازبول تمزابل توجنات نتكلنا بزهابوك الجليسهم كندوانين زنبرة خلتو يجزاو من محرار تجراي تمزابل توجنات ناب مربتهم كملسون زتقورة سمرة تجراي ناب سب وانو تنكعتن قاتنا برا كبار جزء تجارو أب حتى خطق من برا سلطان زحلفة بقندو مريحنات ودبح وحات أجمع تمازابلا كي قرب مقبارو يتكاس TBS TV كنديس أجمع هزب تجراي أب تجراي بدك تجراي كفتح حلو إلى زعمن بترجع جام أمم لاست تمازابلتين خالقات بيراو جدات زدها بزينان مربات بصفحات النعم ما مسيلو لو ميتهم تمازابلهم أب ختمة عالجرات عقيبهم زلوا بوجنات زلوا خناتات نزت قلبوا زرزر جدات سمعنا لنا كاب عندبتهم تختاتي لنا مدرس استفانا على كل ما كاب ولا قفت حمرات أبي راسات طفنا عليه خيره زات أقولون نافزي أو مازع عسران حمشتن كنتشن عسر شوعتنا عم تمرت ياتي كم مازع سقاف حججن منهم ولا حنتي حجز باز رخا كنا قريب لين مناتو إلا حجز أنا زرخوكو كافتهم ناي معسكر هزمي
كبعلتهم تواسيم من 100 10 زواصون ببعاهم كم مشلا يكون كقرشي كبعتهم راتنا ترى هو صنع خير سجاب حزقن من مزرعه كنا غير كالي جن يدن مالت مجمرا نحنا مسينا قطعنا محارة قداي ناتينا كم محارة قداي ما ياو نسونا وردنا ناي IDP معقبي أما حضرت سيدنا ساتم تقبلهم لما تنساتم قروا زخول ناي وعلتهم بتأوي درجهم برا درجة ناقور ليس أنهم بناتهم هذا تورك صنعه كم من قصتكن سجاب حزم من ترى كونا غير يبدين مالت مجمرا مسحتي كلهم سنة خسارة تبهيدا سنة تصارين داقم نمسكرم تهاينا مسكرم تصبنا وين تصارين تونا نحنا كورنا أفتح مرات أبي أشغل استفهاله نسودان تفناقلنا أو سودان لعلي 3 عامات كبابن أن إحنا مسينا عدنا حشرنا إلنا عدنا حشرنا خن بالكلنا طرقتنا نمز عدي طرقنا أتخلنا سنة ختم زجوجهم يلومنا سنة بصيحو سنة مسحون حالفو مسكرم يلومنا مسكرم بصيحو محورا قداي كينا زوا خينا ورداس خينا سجا حجي نولعون صوتي سينا أبدين نقدر تعلنا كازمس منهم زبهال أوهاو كوا نجار يلين تقبلنا محورا قداي تمزجيان كازمس جاب مصراي مسأي خطوهاو تهيلنا مصراي كعنا مسأي الله تهيلا جنا يجبأكم نيتوهاون تهيلنا لنا سمعنا تأكينا إني نوزي عالم كسمعنا طرعة تهيلنا نوزي آمسنا لنا نتحساس لهمنا تحساس كأيو أتينا بس إحنا لنا حجكن انتهينا خمينا انتهينا تحدثنا كن ناي السودان حدش تأتوتي زبهال كوتا أي أتونان طرح ناي نبرات تفناقلتي مصراي أصاريلنا نتاتهم مصراي غورلنا طرح مبر ناي نبرات ناي حدشتي كاو السودان زمصو تفناقل ياو أصاريو ويكع خوتنا هذا مصنعهم صنعنا هذا متهم سردو زتوالنا من قد يبلان زل ملاش كان يتقابع محدرتي هون كان يوردا محدرتي ملاش زي ملاش زي رحمنا سلازين نقدر حصلنا بحمام توقعوا بقارسي تقالسوا تقولوا تقارلتي هتصارات تريوم لهم كلهم تمهار زيهم نحنا بزي تمرتي بزي يخلي بزي انجرا اي نمهار يلوم كلهم زخاو زلو تمهارو تمرتهم كيرام سدوي زقم زي مصيام لو سلازي جن منقسو تلينا محدر ملي موعد سلسانا زبلع على ما كسم علنا مصينا زلنا وزي أنا وصي يسرحين حضر حمام هون اللني كحجزنا بفتح فترة لنا خلا خلنا ينندل زلوا هزبي فحدا يقول صقيم جنبي أنا خم علي معات فتح سود زي جاي بسرو تقللا زني هزبي حرة سب سودان زنور رديئة يوهاون زبهالس بعلنا خلنا قعنا خمس دليو وي بمنقستريو وي بعلنا نحناس بتعمي أو سجات كم زلنا إنا زردا زلوا هاني تجري تطورنا صحنا حزل ما علامات يكون منقسط تجري يكون كرينا له زملكات أكل كله نايس أو رهه زلوا أكل كله خرينا له هذه نسو مجمرتا سنة مزجوكم ناس انحوس جاب سنة لنا نيرو كاب سنة حالة عنا تقمتي لنا تقمت صنع عنا مسكرم لنا مسكرم كنت صبنا مزجبنا ولا هلنا طالع عاصينا أنا مزجب حدش بهال نجار يلنا لنا أوزع عدي زي أتنا يبير لنا وعدقرات مالته وعدقرات أوزيل سوون أوزين وعلون متأليها ونا ويكعم تسقعها ونا خنفل كلنا ون نسقع لنا وانتهينا أنا أغلى الله شندا أين وكوني لونا ويحنت خدان نقول تغون ويحنتي بكر مقدح ما يتغون ويحنت غير لما تغون سي كم من قست أكل يكون كم أنه يكون زرخونا يو يبلنا محزقنا ملاي مش الرشا حما كنا سلزل لنا جن نحنا خوزين لا عليه خمتو عنتو توهلون با زملكة أكل أو دياسكورا زلة تقرأ يكون أوش تعد زلة يكون ني زوجين يطري ولا هم تمهارات حزنا كندس أجمع زلنا سلزقنا جن زي هوتنا خدحن كل أكلات وش زلة يكون أوش تيل يكون نأنا صاوعي تقرب زغل كابزي زعبازي كيوت أنا حتى توم تمزابل توجنات حزنان عب محبرة وجودة كتما عد قراتن من محدار زوبا مبرغن حاتيتنا يسمرن أزي قدين مصرين مرحنة محبر رديء تجري كنركب زفتنا خوينو عب محبر رديء تجري متحبابري هتص رديئتن أجر متخالن معز مروز حتى توم وجنات بزرزر قريبنا بسلك ذهبنا ملاش تخطاتنا الملس أنا معز مروز أمارس داي قريب كلمة حرارية حتى ورحي جورنا حاجة مزجا عندي زجبر أو ناي تمزجات مزجات السودان زموسون زجرات كهون سب كلن نزجرات عدوا دي أمغلب عبيو أمغ زموسو تمزجات كمزجو يحرق زي تشوفي زجبر بتناي دحرا زها جميرنا لنا فيريفيكيشن مصراي زباله عدغرات جميرنا نسرح لنا هنا
مسودانا ناي سودان ترف تمزجوهم كويهم زمزجام مسوي نجاجرنا ها نهاتهم مزجون القطع الكاكم مزجام ما يسكن كل يمزجام لو بتمعك أنا مثلا توصل حمد أفتر برنامج كاتو مزجام عشان حدا ورحي دي شورحي 5 زولقة مزجام حز جميرنا لنا مزجامتي أفتر مزراي ما معينة دما راح يزمون لهم كل تشي حزل كيف ما له سيفريف جو هيد مسوينا دما أبشد شيء تمزجام أبشد هذا حلفة تخيلته تشدي شورحي مسجل جن هم عين سجم تلينا ترى فكرت نيرو وجين شورحي مزجامه لنا أبشد شيء تقوي الذي مسكنا ده مثلا أنا له كل يذكرت سقعة تزمت وقت اللي مزجو حاجة ده جامنا هم خلاتوا المسرح فليو كتريقوا كمان نية مثل كا نجيلك أكو مزجوات بيوم ما له حزة زي مزجو مزي مصرعي له حزة مزجونا أنت هايلهم توم أما لما راح أنا قال شو ما أنت شحديهم يكونون وطرم بدن بتتعريف مigration ما migration لازم ما تو مزجو تليو هذه كل من مزجو له ديو الذي عدقات زي تمزجو تخينهم تم عدقات فاليوم في اللاي تفاليوم تزرزيرهم ترحيزهم له مستخال إداتات رأيو مزجو قلتلي دحر مصرايت مزجو أنا هاتم قلتلي يزول كذا له على قداكو توم يوم زرزيرهم زحزوهم الذي أفتاد مزجو وقت حزك مزجو أيقنا لنا نحن ممحها تزول كذا له 6 months ريكاردي جبر دي شو حي قلقل هذا تم خمسة عين very critical لهم دمان نحن ريبورت جبرينا الموضوع أم صراحة محاورة ريبورت جبر كل الخان الملكوت كم يجبر احنا خابتها ممرح مسألة كابتات وهنا كالندر مسألة ما مزجوانا كايد مالتي ጉዳይ ህልውና ህዝብ ምዕራብ ትግራይን ዕጻተ መዛበልቲ ወገናትን ቅድሚ ዝኾነ ይኹን ፖለቲካዊ አጀንዳ ክስራዕ ዘሎ ብሔራዊ ሕቶ ይቅብል ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጽ ሓቢሩ ተመዛበልትን ስደተኛታትን ሓዊሱን ህልውና መላ ህዝብና ናብ ሓደጋ ዘእቱ ዘየድሊ ምክፍፋልን ምብኻን ግዜን መጥፎ ከይኣክል መሪሕነታዊ ውጥት በግልጽና በዝረአ ጎነጽ አሰጋጊርና ኣሎ ክብል እቲ ማሕበር ሓቢሩ ኩሉ ትግራዋይ ብሓደ ድምጺ ቀዳምነትን ተመዛበልትን ስደተኛታትን ህዝብና إلو نكلعال نخلم الدبات تقرأين ميدياتات كم ون محبرسة بدياسبوران سيفيل محبرات أو تقريبا له زرزرة مجلس كم تسعبك قربيو ጉዳይ ህልውና ህዝብ ምዕራብ ትግራይን ተመዛበልቲ ወገናትን ቅድሚ ዝኾነ ይኹን ፖለቲካዊ አጀንዳ ክስራዕ ዝጠል ብሔራዊ ጻውዒት ህልውና ይብል ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ጉዳይ ተመዛበልትን ስደተኛታትን ከምውን ኣብ ኢድ ወረርቲ ዝርከብ ህዝብ ምዕራብ ትግራይ ኣብዚ እዋን ካብ ዝኾነ እዋን ላዕሊ ኣብ ኣዝዩ ዘሰክፍን ዝኸፍአና ህልውና ሓደጋ ወዲቑ ይርከብ ይብል እቲ መግለጺ ህዝብና ካብ መረበቱ ተመዛቢሉ ክብርታቱ ተገፊፉ ኣብ ዝተፈላለዩ መዕቆባዊታትን ማዓስከር ስደተኛታትን ብኸቢድ ማሕበራውን ስነልቦናውን ቅልውላው እናታሲ ኣብ ዝርከበሉ እዚ ህጹጽን ወሳንን ጉዳይ መበገስን መዛዘምን ኩሎም ምንቅስቃስና ክኸውን እንዳተገበ በአንጻር ጉዳይ ተመዛበልን ስደተኛን ተረስዑ ካብ ዋና አጀንዳነት ወጽኡ ተጓሲዩን ኣብ ክንዲ ንህልውና ወገናትና ምቅላስ ሓድነትና ኣብ ዝብትን ዓቅምታትና ኣብ ዘዳኽምን ዛዕባ ተሸኺልና نتمزابلتنا سدتنياتاتنا حويسون هلونا ملا حزبنا ناب حدقا زأتو زيد مكفالن مبخان غزين تواحدنا مهلونا بقلسينا بزر درجة بس احنا يبل اتمقلسي سلازي يبل اتمقلسي سلال سيفيل محبرسب معراب تقرأي نتي زلزو سكف بوليتيكاو مزنقعن علال مداو شلالتناتن بمقنزاب كل تقرأي بحادة دمسي قدامنت نتمزابلن سدتنيان حزبنا إلو كل عال أزز سعب تاريخاوس أوعيد نقرب يبل قداماي نخلهم بوليتيكاو الدبات تقرأي يبل أبتك كايد وزخونه يخون بوليتيكاو منقصقاس حزباو أخيباتات يخون مقلستات وداي تمزابلتن سدتنياتاتن معراب تقرأي كم توسخي وين خلاعي درجة زي خونس كم بقس المزازمن كاندي عجندا غيرهم كتصرحن بوليتيكاو مدباتكم هلونا حزب بزرقاقص ملكعو كقعنن كاب وشطاو يخون قداماو بوليتيكاو ربحاتاتكم نلعلي هو تزي وصع حزب قدامنت كتبون تاريخاو قديتاكم كتواصون بتر نصوع بل اتمغلسي خلاي نتفت محبراو ميديا نيوتيوبرات نولقاويان منغستاويان تكالات ميديان ابتي زحالفه مرير اوان قالسي قانزا مكرا دمص حزبكم نمسمع زنبركم تساتفون زغبركم وزيتحالل صعرن زنار تاريخ زيرسعوني بالاتمغلسي بتي زغبركم كلنا مسغنا لو مغن خنتات حزبنا كابتي زنبرون لعلي أسكافن وصوصن من لاجت ألم مخانو نخلاتنا نصريو يبل أتمغلسي سلازي نتوسان عبينا ميديا عقمكم نابت زيادة حاجة زندم سنزدلو بس حين زنابن بوليز ودق زلو نصوه وغنهم مولا عقمهم تزروان على من قانزا هزبنا كتسمعن زملكاتهم كلهم من قستاوي أكلات بتريك حتوتن في التحكم سن مقبار حيال سعرن دمسو ساعات خوينكم كتسرحون بتري نصوه عبل
ሳልሳይ ንማሕበረሰብ ዲያስፖራን ሲቪል ማሕበራትን ኣብ መላእ ዓለም ትርከቡ ደለይ ትፍትሒ ማሕበራት ተጋሩን ዲያስፖራን ክሳብ ሕዚ ኣብ ዝነበሩ ቃልስታት ኣብ ጎኒ ህዝብኹም ደው ብምባል ኣብ ዓለም ለኻ መድረኻት ንዝገበርኹምዎ ቃልስን ንዘስማዕኹምዎ ድምፅን ዘለና ክብርን ምስጋናን ወሰን የብልን ይብል እቲ መግለፂ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ይኹን እምበር ህዝቡን ተመዛበልን ስደተኛን ከምኡውን ኣብ ኢድ ወራር ዘሎ ህዝብና ስቃዩ ኣየብቅዕን ብኣንጻር እኳ ዳ ኣብ ዝኸፍአ ህይወት ኣብ ዘስእንን ከቢድ ሓደጋ ይርከብ ስለዚህ ከምቲ ትማሎምውን ኣብቲ ዝሓለፈ ካብ ዝበለጸ ብዓቕምኹም ብምጥቃም ንማሕበረሰብ ዓለም ንለገስ ትካላትን ተማጎት ሰብኣውን መሰላትን ብምቕራብ ጽኑዕ ፖለቲካውን ዲፕሎማስያውን ቃልሲ ክተካይዱ ይግባእ ይብል ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ድምፂ ዝውፅእ ህዝቢ እዚ ኣብ ዓለም ደጋጊሙ ክስማዕ ብምግባር ብፖለቲካዊ ጽዕንቶ ይኹን ብፋይናንስን ብማቴርያላትን ነቲ ተመዛባሊ ወገንና ክትረባረቡን ካብ ሓደጋ ክትድሕኑን ከም ትካል ጻውዒትና ነቕርብ ይብል ብሓፈሻ እዚ ኣብ ልዕሊ ተመዛበልትን ስደተኛታትን ኣጋጢሙ ዘሎ ከቢድ ሓደጋ ዝበሎ ንምግታእ ዝግበር ቃልሲ ውፅኢታዊ ዝኸውን ሓድነትና ኣስሚርና ኢድኒ ተተሓሒዝና ምስ እንሰርሕ ጥራይ ይብል እቲ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ስለዚ ኩልኩም ፖለቲካ ውድባት ትካላት ሚድያ ኣባላት ዲያስፖራን መላእ ህዝብና ምስ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ዘለኩም ምትእስሳር ብምጥንኻር ኣብ ባይታ ዘሎ ጭቡጥ ሓቂ መሰረት ዝገበረ ሓበራዊ ስትራቴጂ ብምሕንጻጽን ብምውዳድን ግብራዊ ስራሕ ክሰርሑን ጉዳይ ተመዛበልትን ስደተኛታትን ወገናትና ናይ ኩሉ ትግራዋይን መላእ ዓለምን ሓበራዊ ዛዕባ ሕቶሉናን ምዃኑ ኣሚንና ኣብ ሓፂር ግዜ ዘላቂ መፍትሒ ክረክብ ኩሉና ብልቢ ክንረባረብ ሕዝውን ደጊምና ጽኑዕ ጻውዒትና ነቕርብ ይብል ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ትግራይ ካብ ኣጀንዳታት ንሕንሕ ወፅያ ናብ ዝግባኣ ዝምጥናን ግዜ ዘህብን ጉዳይ ክትምለስ ኣለዋ ዝብል ርእይቶ ብዙሓትን ኣብ ዝተፈላለዩ መድረኻትን እናተገለጸ ዝመጸ እዩ ሕዝቡን ቀንዲ ብሄራዊ ዋኒን ህዝቢ ትግራይ ተመዛበልቲ ብውሕስ መንገዲ ክምለሱ ምግባርን ግዛታዊ ሓድነት ህዝቢ ትግራይ ምርጋጽን ምዃኑ ሓደን ክልተን ኣይብሉን ፍሕፍሕ መራሕቲ ሕወሓትን ነዞም ሕቶታት እዚኦም ክምልስ ዘይከኣለ ቁመና ክልቲኡ ግዜያዊ ምምሕዳርን ቀንዲ ዕማም ብሄራውያን ብምዃኑ ቋሚ ኣጀንዳ ቲቢኤስ ኮይኑ ዘሊቕ ኣሎ ኣብዞም ኣገደስቲ ዛዕባታት እዚኦም ብርክት ዝበሉ ምድላዋት ዘሰናዶ ቲቢኤስ ንሎሚ ናይ ገሊኦም ቁንጣር ትሕዝቶ ከም ዝስዕብ ኣዋሪድዎ ኣሎ ተኸታቲልና ንመለስ ንሕና ንፈልጦ ነገር የለን በቃ ጨኒቁና እዩ ዘሎ በቃ ንሕና ጨኒቁና ስለዝጨነቀና ኢና ናባኻትኩም ነብለለና ታይዳ ክንገብር ኮይና ኣሕዋትና ዘለኹም ዳያስፖራ ዘለኹም ኣሕዋትና ዓለማት ረዳእና ንብለና ይተግበረልና ናይ ደገ ሓይልታት ሓላፍነቶም ይዋፅኡ ውዕሊ ፕሪቶርያ ይተግበረልና ንዓድና ክንምለስ ኮፊኢና ጦሚና ጾሚና ኣብ ኬንዳ ተደብሪና ንወሶ ጽራት ህፃውንቲ ሃራሳት ይሞታና ኣለዋ ከም ደቂ ኣንስትዮ መሰረት ኣብ ኬንዳ ተደብሪና መከላኸል የለን ወላ ኣንስተይቲ ኣብ ገዛ ሓደ ግቢ ተቐሚጣ ሓደ ገዛ ተቐሚጣ ክዳንካ መቀየር የለን ብዘይ ብሕፅረት ምግቢ ህፃውንቲ ይኹን ነብሰ ጽራት ይኹን ይሞታና ኣለዋ ብርክት ሰብ ይሞተና ኣሎ ከላላ እና መንግስት ተልዩ ፌደራል መንግስት ዲና ዓለም መንግስት አደም አደራዳር አካል አደም ዝና ኢትዮጵያ መንግስት ዲ ዝና የትግራይ መንግስት ዲ ግዜያዊ ምሕዳር ኮታስ ሰብ የዝብል ንሰብ ጣበቅ ሰብ ንሕና ክንድሕነሉ ንኽእል መንገዲ ክደሎ ብህፁፅ ሎማ ሓደ ኢሉና ጽባሕ 2-3 ደርሆ ዝጀመረ ብደርሆ ይቅፅል ነይሩ ቆልዓ ዝጀመረ ቆልዓ ይቅፅል ይብልና ታሪክና ይዝኻዮ ከም ዝነግሩና ማለት እዩ ስለዚ መንግስቲ ብህፁፅ ብዘይ ዋዕል ሕዳር ናብ ቦታና ክምልሰና ኣሎ ህፁፅ መፍትሒ ክደልየና ኣሎ ንዓና ኣይንድልን ዜጋታትና ይኮንኩም ተተባሂልና ንሕና ከዓኒ ዜጋታትና ይኮንኩም ተጋሪኩም ኢትዮጵያውያን ይኮን ናይዛ ዓለም ሰባት ይኮንኩም ተይለምናኻ ቁርጽ በለ ቦታ ይንገሩና ናብ ንኸዳ ዓዲ ካል ጥሒስና ክንከይድ ይልቅን ኢሉ ሕዚ ግን ንሕና እንተም ኣሕዋትና ሰማዒን ተረኺብና ዋ ኣሕልፉልና ናብ ዝምልከተ ኣካል ወይ ድማ ናይ ከምቲ ዝኾነ ከምቲ ሓለፈ እንተኾይኑ ግን እንታይ ሞ እዩ ትርጉም እኒአዎ ክንደይ ግዜና መቐለ ወፂና ክንደይ ግዜና መቐለ ዘርናያ ዘርና ግን ምንም ትርጉም ይረኸብናላ ንሳቐለና ንሕና ውዚ ሕዚ ግን እንታይ ሞ ዝረዝሮ ንሕና ኣምላክ ኣብዚ ብልና ኣሎ ፈጣሪ ሕዚ እውን ኣይትጋደፈና ኢና ንብል እምበር ሰማዒ ስኢና ኢና ንሰምዐና እንተሃልዩ እስምዑልና ኣብ ከቢድ ኩነታት ኣብ ከቢድ ፀገም ኢና ኒአና ሮማይ ጥዕሚ እዩ ካዚ ምንም ኣይምሕረና እዩ ማለት እዩ ይኾነ ንሸቆልዓካ ሕጅስ ንዓብዩን ዝገድፎ ይኾነ ማለት እዩ ኣብዚ ደረጃ ስለዝማት ልዕሊ እንታይ ሞ ካብ 100 ብላዕሊ ካብ 200 ብላዕሊ እዮም ዝሓድሩ ግን ስጋ ሕጂ ሰኖኽ ማይፈት ነይሮም ሕጂ ግን እንታይ ሓና ተረሲዕና ከም ዜጋ ይኾነ ተረዲና ዘለካ ተረዲጋ ዲ ከም ዜጋ ይኾነ ከም ፍጥረት ሆነ ንርአ ዘለና ዘቃ ማዓስከር ኮፊና ዘለናሲ ኣይ ግዜ መንግስቱን ኣይጠቕመናን ፌደራል መንግስቱን ኣይጠቕመናን ምን መልስ ዘናሲና ክንደ ግዜ ኣክል ሰላማት ወፂና ሓና ስልቺና ሕጂ ተረዲኩም ዲዩ ሕጂ እውን ማለት ምንም ለውጥ የብልን ምንም ካብ ፈጣሪ እውን ምሕረት ተረኺብ መርካብ ሰብ ሲና ኢና ካብ መንግስትና ሲና ኢና ካብ ፌደራል መንግስቱን ሲና ኢና ዘንሓና ማለት ሕጂ ኣናተይ ወደይ ሲና ኣለኹ ማለት እዩ صحن قول قال سكت الجمي مالتي زدي ترفيه እና
تايم زرو تزاري كم سمع سر دولس أب مأخذ تمزابلتي سبع كاري كتمام مغلا زركوب وجنات حزون قد أراويتي خون خمسة لو قريتهم قدم كبل حادث عن بزبي تبلعو خالي وان ما حنت سجن بزبي تنخسا بهزبنا دنقاس مفتارو ذكريو نابلومي أبزوج حليتون نابتي مأخذ معقوب زاءات وعذاب حدقا كبس حنت بلو بنبرتي توم تمزابلتي حدقا كبس حكم زترفو تقاليز الله أبوشتي تندا منبري توم تمزابلتي زاءات وزبي بفاسن مسارن كم زتقتلون نمردات خايلو كندوانين تمزابلتي زرسعن حتى زبي بعورو كمل زي خالن كابزي حلف انت بالدماه يودق سبات بأراويت كبلع النار يسختاز مرز أمريحنا فيدرالن كللن كم زي زبالة ترقاقا محادقا بهالينا بمخان من سققارو زي حزن خوينو لو قدم كبل بزعبا زي حزن في السامزي زي السنة أدانا يوزينا كم زي سعبك قربيو الله يقنقنا لنا هزي الله يوا بوجاهم ترادؤنا ملأختي يحلف هصاون تقالعو هندم هصاوامي هندم شلامي هندم تمرتامي درار زبو خوينم لك أويات وني دكم لك نبعت وني درق لك لب وني دندن لك تصفى وني بنن لك هيوت ون يمرر لك عندبت وني عصو أي بدله أي قدله أي كساسي تخسسه أبنور هيوت سرع من نوابر انزنا برهزبي معت وريدقو آمين السقل مرحتو تسوي مرحتو خونز قبرهم بصاتو نسات من تليومس دحان كفا أي متسأنيلو كيف قروه زف قرم كي قبرلو زقبر اللهم بوليتيكانياتاتو أم ميزانو ما يترخبون أب معلقهم أي وعلون أب تسويت وجنم أي تجنيون نزأمنهم أوريرمو نزخبرهم أقبيبمو نسي ودحرو كينات كتأتح أبدرون بركاتات لعلن تحت ننتبل نساتهم أي حاليلون بتاز فتوهم أي فتوون بتاز حسبوا لهم لك أي حسبون ويد ما بخالق عنقا أنت وحدة كابزخون عينة سلعي حزون يكون أب قربا مسعي كان ناقف زخيل سلتي يكون استراتيجي أي حنصون إذا بمخانو دما عد سلام الله دباب إيد حلا والليلو تنقل عيدك إسو دما حقو كم أخ جبر نساك خون واقع خفيلو إيو فرق أجنو أبهنسات هاجر قصيلو بتازيك قصلت خال أجن دما لوام دك أسدك إسو إذا حد نجاريو كابز كل جود زملات ودك أتجري أب ما أخل كتما بزق برخاك بولعي خلي يوم الكام حساب جن زقم متينا برن أبتعد سلام الليل زدك أسلاك حرد أبتقول لا أماني له أرات يتوزن برلا أقدو كعباد حوي بزوالو أرمنين عدي بزبلا ومنن بيمانة أجام كخباب نبرتي بزوالو أجان كبر عدي بزوالو بانديران بمدرن سماين كقدقد نبز جبرس أنت تاو مدلالك أتنتلو أنت زك خون كم زخيل سلمنتاي زي ترداهم سلمنتاي بلعيهم عبيهم سلمنتاي نخاسيهم أقنيهم كبل نيرو إلوونيو أنت خونا نزح التوزداجيمو كحتى زخيل كونه جب ملاش كهب زخيل أكلجن أي ترخبن نمنتاي أنت تباهيلو تقوان كابت أفات معراب المراقن كوسنا سمين دون نبتا ما أخل حنبرت بهيرن زبلا مقالح حزلون حنت قلتلون كوينز تمام هزبي نزز خون قلب تخرتنا يرخبن تونساتو أمن قدنا والده رئيساتو فقدو ربان شنطرون قبره من أسياتو إجرا من قدو نبرخاتات قد لتجري نمرقة عسر ترأسو وتيو عموداتا كل التسلست خوينو مقالنا أتوه أب تاريخ رئوة بزي فلت تراجيدي حليفو عرفت زرخبة أبزيا أب كتما مقال يوزنبرة إزي حدا نجاريو كابزو خلو قد زملات وقلع تجري أما أخل كتما بزي برخاك بلعي خلو يوم الكام حساب جن زقمتين برن إزي هوت إن خفلة مقال زعاتو تمزاولي سومن كل التسمون أب قلع عقيبونا مربتون موق بيتون زملس لأمسو لمبر حموش تعمت مملأتا حاجاي أبز حين هارورن كرمتي أبك أزحن قرن من بار نور زخوني مثلا إذا تمزاوليزي بعل الدراش دبرن يونيرو إذا تمزاوليزي بعل انتلامتن ما شاء الله سمسمن يونيرو إذا تمزاوليزي بس أباز حسب بتأسمز ورق ملي أزفصوصة السكام عدنبر لما ناين خبدو أين برن إذا تمزاوليزي ولك أسبب ونيكونن ناي محبر سوقو وإذا تودب ناي سبات متخاون يكونن تجرا يونيرو تجرا بعبايا ناي بحكي كفوريو نزخون حلنا زلوا وسب كم زبلنا بران هيوتن زنبور سب مويترف ولا حنت دحن نجر تعمون زي فلق سب فطر وانت خنا حموش تعمت ملو أبتين دا من بارزل وكبدات سقاين نحلنا زخبديو نساجيرو أبزاتين دا نبيرو تعجيسو عمتات حليفو من أسيو نابلي بيان تخدو دقو كابت مرتن تبخرو شما قلتاتو سأن حكمنا انتموتو كوتا سأن مربتن بيتن زمت سقول لعين سقاين مكران أبزاتين دازي أخوينو أحليفوا نزح ما أقات أمزي بدن قاسك نزع الزبنا باراي كتما مقالة أقاشو كقبل كان ذات مزاولتو كقنزو سأقم وغناتو
ክስከም ዝኸደሩ ሕቀት ድሙቕ ዛንታ ናይ ተጸሊም ታሪኽ ተገይሩ ዝውሰድ እዩ እቲ ነባራይ ከተማ መቐለ እውን ተኾነ ግዳይ ዝኸምዚ ዝበለ ብኽፉእ ግዳማዊ ጽንተት ብስሑት ዓመተ መሪሕትን ዝመጸ ግፍዓዊ ጀኖሳይዳዊ ደማዊ ኪናት ጽንተትን እዩ እሞ ይደኽሞ ይስእን ይርብርብ ከምኣ ኾይኑ እዚ ሓደ ነገር እዩ ካብዚ ኩሉ ጉድ ዘምለጡ ቆልዑ ትግራይ ኣብ ማእከል ከተማ ብዝብ በረኻ ክብልዑ ይኽእሉ እዮም ኢልካ ምሕሳብ ግን ዝግመት ኣይነበረን ሓደ ዝገረሞን ዝደመሞን መዋጽኦ ክሓስብ ዝደኸሞን ዝተሰኮነን ሰብ ካልእ ሲትረፍ ከመይ ወገናትና ካብ ዝብ ምድሓኒ ኣቤና ክብል ይኽእል ዝብ ምብራር ከመይ ኣቤና ሰብ ዝለመደ ዝብ ግን ከመይ ምቕታሊ ኣቢና ህፃና ኦድ ሃይለ ስላሴ ተበሊዑ ምስተባህለ ብድሕሪኡ ንምንታይ ዝኾነ ስጉምቲ ክውሰድ ተበግሶ ዘይወሰድና ናይ ተቐዳማይ ሓደጋ ትርጉምን ትንታነን ወሲድና ስለምንታይ ንዕኡ ዝኸውን መፍትሒ ሻቡን ሻቡ ዘየመዓራረና ክንደይ ህፃናት ድራ ዝብ ምስኮኑ ኢና እንበራበር ወዘተ ክብል ይኽእል ወለድና እኮ ናብ ሰፈር ምምጻእ ዝለመደ ዝብኢ ጻተይ የጽንሕዎን ኢልካውን ምሰ ኣዛብ እናተደፈአ ዝነብር ገጠረታይ ህዝብና ከም ኣብነት ወሲድካ ኣብ ማእከል ከተማ ዜና ብዝብ ዝተበልዐ ህፃን ምቅላሕ ከመይ ዝበለ ውርደትን ውድቀትን ኢልካ ብዙሕን ውሕድን ምዝራብ ይከኣል ይኸውን መልሱ ግን ቀሊል እዩ ሕማቕ መሪሕነት ሞት እዩ ዘለማምድ ተደጋጋሚ ጸገማት ዘይንቡር ተግባራትን ንቡር መሲሎም ክስምዑ ይገብር ኖርማል እትብል ናይ ዝደቅ ዘበን ቃል ንልቃሕሞ ሞት ዘለማመደ መሪሕነትን ፖለቲካን ከመይ ካብ ሓደጋታት ካልእ ሓደጋ እናዋለደ ከም ዝኸይድ ንርአ ሰብ ተቐቲሉ ተረኺቡ ኖርማል ሰብኣይ ንሰበይቱ ሓሪዱ ደርቢው ኖርማል መንእሰይ ንድኡ ቀቲሉ ኖርማል ኣብ ኣደባባይ ሰብ ተቐቲሉ ኖርማል ዝኾነ ሰብ ተዓፊኑ ደሃዩ ኣይፍለጥን ኖርማል እዚ ውድቀት ማሕበረሰብን ልምሰት ስርዓትን ዘርኢ ሓደገኛ ኩነት ስቃይን መከራን ህዝቢ ተገፊፉ ክጠፍእ ምግባር እሞ ይትረፍ ሞት እኳ እታ ጨካን ሞት ኣቕሊሉ ክርያ እዩ ዝገብር እዚ ሓደ ነገር እዩ ካብዚ ኩሉ ጉድ ዘምለጡ ቆልዑ ትግራይ ኣብ ማእከል ከተማ ብዝብ በረኻ ክብልዑ ይኽእሉ እዮም ኢልካ ምሕሳብ ግን ዝግመት ኣይነበረን ሕዚ ኣብ መላእ ትግራይ ብሓፈሻ ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ተመዛበልቲ ትግራይ ጋጢሙ ዘሎ ክትዛረቦ ዝኸብድ እንኮላይ ናይ ዝብ ሓደጋ ዝሓዘ ክፉ ኣጋጣሚ መፍትሒኡ ኣዕሪ ቀሊል እዩ ሰብ ዓድን ዓራትን ሰብ ዕርፍን ነዊትን ሰብ እንተላመትን ይሕይትን እዮሞ ናብ መረበቶም ይመለሱ ኣኸለ እንተኾነ ምምላስ ዞም ተመዛበልቲ ሕዚ ፖለቲካዊ ኮይኑ ኩሉ ሓይለለኒ አንደበተለኒ ዝብል ነናብረውሕኡ እናወጠጠ ሰገን ትግራይ ብዝብ ተበሊዑ ክሳብ ዝውዳእ ዝጽበ ዘሎ እዩ ዝመስል እቲ ተመዛባላይ ገሊኡ ሕማም ገሊኡ ተስፋ ምቑራጽ ገሊኡ ኣራዊት ገሊኡ እውን ካልእ በሊዑ ምስ ወድኦ ናብ ሕሞራ ይኹን ካልእ ዝተወረረ ቦታ እንታይ ኢኻ ክትምልስ ንመን ኢኻሲ ናብ መረበቱ ክትምልሶ ዝብል ሕቶ ነገረ ጸጽዮም ዝርኡ ኣካላት ዘልዕልዎ ሕቶ ኮይነሎ እዚ ኩሉ ከም ዘሎ እንተሎ ኣማኢተ ሸሓ ሰራዊት ቀሪበ እትብል ዓዲ ግን ድማ ብኣባላት እቲ ሰራዊት ጠሚና እንትትበሃል ትሰምዕ ቁጥሩ ዘይንዓቕ በዓል ሞያ ጥዕና ዘለዎ ዓዲ ሓኻይማ ገዲፎማ ዝኸዱ ብሄር ኮይና ከም ዘላ ትሰምዕ ኮናትል ወርቂ እትሸይጥ ዓዲ ንህፃናታ ካብ ዝኡ ዘቕዕቁብ ሓጹር ክትሰርሕ ኣይትኽእልን ኮይና ትረኽባ ዩኒቨርሲታትን ኮሌጅታትን ዘለዎ ዓዲ ኣብ መንጎ ሰብን ኣራዊትን ክህሉ ዝኽእል ርክብ እንታይ ክኸውን ከም ዝግባእ ክተምህር ኣይትኽእል ሓደ ለባም ተላዒሉ ደቃ ዝብኢ ብዝበሃል ብሕጊ ክቕተል ዝፍቀድ እንስሳ ዘገዳም እንትብላዕ መራሕቲ ኢና ዝብሎ ኣካላት እንታይ ዓብዘሞም ክብል ቴክኒካዊ ሕቶ ከልዕል ይኽእል ወይ እውን ኣብ ትግራይ ኩሉ ዓይነት ሕማቕ በዓል ዋናን ጠበቃን ከም ዘለዎ ዝፍለጥ እዩ ቆልዑ ዓጊጩ ዝኸይድ ዝብእኸ መን ይሕለቐሉ ኣሎ ክብል ገምገማዊ ወቐሳ ከቐርብ ይኽእል እዩ ምርር እንትብሎ ድማ ተፈናቐልትና ምምላስ እንተኣበየና ካብ ዝብ ምሕላው ንምንታይ ኣውዩና ፈረሱን በጊዑን ሓልዩ ዝኸይድ ህዝቢ ዋላ ውድብ ሃይሃልዎ ዋላ ሰራዊት ይሃልዎ ዋላ መንግስቲ ይሃልዎ ዋላ ይከበብ ዋላ ዓለም ትኽሓዶ ኣብ 21 ክፍለ ዘመን ደቁ ካብ ዝብ ምሕላው ከመይ ኣብዮ ክብል ይኽእል ዒልዎ ምሽሓሪኻ በሊዑ ጥራሕኻ ካብ ዘትርፍ ዕስለ ቀንፊስ ክከላኸል ደው ኢሉ ዝሓድር ትግራዋይ ምሸላኻ ጣጢመን ካብ ግራት ሙሉእ ቃንጫ ጥራሕ ካብ ዘትርፉ ኣዕዋፍ ከድሕንን ወንጭፍ እንዳንዳን ዝሰርሕ ትግራዋይ ማሕሲኡን ረይሙኡን ካብ ቡኻርያ لحمن بعراين كعيفل أخلي كدحنن أبد تتنقق زنبر تجراوي بقيلو أخلو كاب متجلان في حيران دوره كاب شلان متجتان كدحن أبد دوغل تسقيلو حلوا سقيلو زحق تجراوي حدرو كاب أريت ورقي دم بكفتو كاب حماق طماتي تخلاقيلو كاب زمن ناب زمن زتشجاجر حزبي لو مدوقو بزبن تبلعو مدما بجزينا بكتما آتيو الرافي دوتيو حنتي هكتار أبزي شفنا قط تحبي أزوع الزبن درتا توسخ سقاين نوتات تفناقلتي تجراين تخون جوز تجراي كوفيلو أبد كوفي هاوس قطنو الناس ترزو الكسانت كبيرة خبو إلكا نفس تفتاش مقبار وون حد نجاريو إذا نفط قدم كبل زقمتنا يحق يزمل لسلنا حماق مريحنت موت يزل مامد تدقاقا متساقماتن زي نور تكباراتن نبر مسيلهم كسمعو خاي قبر نورمال اتفلنا يزدك زبانك قال ناي هوتنا اتازل على تقوانقو خطكون يزقبر إذا حد نجاريو كابز خلو قد زملت قول عتقراي أما أخل كتما بزبق برخا كبلعو يخلو يوم الكام حسابقن زقمتين برن زلاق مفتح إزز أقم كيفت أرمقبار يونيرو يتعدلو هزبتات مرحتم زقورو وقيو اتقاصيلو زمص زلاق مفتح كخون زنبرو اتصاقم مستفتره قلطيف كافتحنك وحاو زقبر ناي قال سلسلت مكياد يونيرو نمدرخ زمطن بقعت تعدلو مرحتي نسو يوم زقبرو اذا مخان زاويوم اب قمت حفاش كركبو زي كالو مرحت دما انتنا اسه حزبو موت كيلمامد
ኖርማልዩ ከይብል ዝገብር ድንጋጸ ክፈጥሩሉ መተገበአ ኣብነት በሓንቲ ቅመማ መርዚ ኣዛብ ትግራይ ሙዳ ዝኽእል ተመራመር እየ ዝብል በዓል ሞያ ብዝብ ዝተበልዐት ሓፍቱን ጓሉን ሓኪሙ ካልእ ግዜ እውን እንድሕር ብዝብ ተነኺሶም ተሎና ሕክምና ውጽዎም ኢሉ ክፍሊት ቅርሺ ካብ ሪሴፕሽን ተቐቢሉ ናብ ዝዓርፈሉ ክፍለ ኣትዩ ዝድቅስ ዶክተር ትግራይ ካብ መን ተፈጠረ እቲ ጸጥታ ትግራይ ክኽብር እየኢሉ ክላሽንኮቭ እናወጣወጠ ዝውዕል ፖሊስን ምልሻን ትግራይ ህፃውንቲ ትግራይ ብዝብ ተበሊዖም ሓዲሮም እንቲ ትበሃል ሕርርኩም ትሪሉ ናብ ሰውዓ ከረ ኸይዱ ንምሽፋት ከመይ ሓሞቱ ፈሰሰ ዝብእ ሰበሊዑ ሓዲሩ ዝሰምዐ ፖለቲከኛ ከመይ ቢሉ ኣብ ኣደባባይ ወይጹ ዓርሱ ኸጥፍእ ዘይተገላገለ ሓደ ቆልዓ ትግራይ ክንዲ ትግራይ ዶ ይኮነን ሓንቲ ኣደ ትግራይ ማዓረ ትግራይ ዶ ይኮነትን ንምንታይ ሞት ተለማሚድካ ህዝብኻ እውን ንሱ ክለማመድ ትገብር ዝብሉ ሕቶታት ንሞራል ወዲ ትግራይን ኣብዚ ዘመን ብህይወት ንዘለና ኩላህና ተጋሩን ክቐርብ ዝግባእ መሪር ሕቶ እዩ እዚ ሕቶ ወጣሪ ሞገትን ህይወትን ኣለኒ ንዝብል እዩ ንዓደ እየ ዝሰርሕ ንህዝበ እየ ዝሕልቕ ንዝብል እዩ ንሞትን ጽንተትን ተራሒዙ ዘሎ ዘላቒ ፍታሕ እንተ ዘይተረኺቡ ነቲ ጽባሕናቱ ዕጻውን እዚኣ ክትከውን እትኽእል ሓይሊ እዩ ናብ ረግረግ እናተውሓጥካ ቃላይ እናሰምጠምካ ኩሕሊ ትኳሓል ዝገብር ሃተምተም ከመይ መስሐቕ መደምደምታ ከም ዘለዎ ኣብ ስምዒት ሓዘን ኮይንካ ክዝንቶ ዝኽእል እዩ ስለዚ ማን እዩ እዚ ሕቶን ወጣሪ ሞገትን ነቲ ህይወት ኣለኒ ዝብል እዩ እቲ ውላዱ ብዝብእ ቀትሪ ዝተመንጠለ እቲ ሕዚ እውን በላዕ ነብሲ ተጎዝጊዙ ዝሓድር ዘሎ ክፋል ማሕበረሰብማ መግለጺኡ ለካ ኣውያት እውን ይደክም እዩ ዝብል እዩ ለካ ንብዓት እውን ይደርቕ ለካ ልቢ እውን ይድንድን እዩ ዝብል እዩ ለካ ተስፋ እውን ይበንን ለካ ህይወት እውን ይመርር ዝብል እዩ ለካ አንደበት እውን ይዕጾ ስኽ ትብል ሰላም ንትግራይ ቅድሚ 5 ዓመት ከም ዝዕለት ኣብ ልዕሊ ሰላማውያን ተጋሩ ነበርቲ ማይ ኩሕልን ኣላማጣን ብሓይልታት ኤርትራን ኢትዮጵያን ገፍዕ ተፈጺሙ ጽንታ ትግራይ ከይርስዕ ከይድገም ካብ ቃል ንላዕሊ በብዕለቱ ዝተፈጸሙ ግፍዕታት በብዕለቱ ክዝከሩን ፍትሒ ክሕተተሎምን ይግባእ ካብ ዝብል ጽኑዕ ህዝባዊ እምነት ንሎሚ ኣብ ዝተጠቐሰ ቦታ ህይወቶም ንዝሓለፉ ወገናትን ስድራ ግዳያትን ምዝካር ሓላፍነት ናይ ዝስምዖ ኣካል ዋኒን እዩ ድሕረቲ ኩሉ ገፍዕን ሓዘንን ከምኡውን ድሕረቲ ኣብ ፕሪቶሪያ ዝተፈረመ ስምምዕ እውን እንተኾነ ኣብ ጽባሕቲ ስምምዕ ክወፁ ዝግብኦም ዝነበሩ ወረርትን ተስፋሕፋሕቲ ኤርትራን ኣምሓራን ሕዚ እውን ኣብ መሬት ትግራይ ኣለዉ ኣብዞም ብወረርቲ ተታሒዞም ዘለዎ ከባቢታት ትግራይ ዝርከቡ ደቂ ትግራይ ሕዚ እውን ሰላሕታዊ ጽንታ እናተፈጸመሎም ይርከብ ፈረምቲ ውዕሊ ፕሪቶሪያ ነጥብታት ስምምዕ ብምፍጻም ሰላምን ሕውየትን ትግራይ ኣብ ምርግጋጽ ኢሉ እውን ግዳያት ፍትሒ ንበደልቲ ድማ ፍርዲ ክመጽእ ምግባር ግዲኦም ክጻወቱ ጻውዒትና ነቕርብ ዝርዝር ኣለና በሰንኪ ኣብ ትግራይ ዝተወልዐ ጽንታዊ ኩናት ኣብ ልዕሊ ንጹሃት ተጋሩ ዝተፈጸመ ስደት ግፍዒ ሞትን ስቃያትን ማለያ ይብሉን ግፍዒ ህዝቢ ከይርስዕ ከይድገም ቲቢኤስ ቲቪ በብእዋኑ ዛንታታት ጀኖሳይድ ይቐርብ ከም ዝዕለት ቅድሚ 5 ዓመት ኣብ ማይ ኩሕሊ ኣብ ኣላማጣ ንጹሃን ሰላማውያን ሰባት ብሓይልታት ኤርትራን ኢትዮጵያን በዘስካዕካዕ ኩነታት ተቐቲሎም ኣብ ልዕሊ ደቂ ሰባት እንስሳን መሰረተ ልምዓትን ንምእማኑ ዝኸብድን ሰፊ ዘይብል በደልን ግፍዕን ምፍጻሙ ዝዝከር ኮይኑ በዚ ጨፍጫፍ ዘይወላድ ብዘይወላድ ውሉድ ብዘይወላድ ክተርፍ ኸይዱ ዓዲ ከብርስ ባይታ ኣመቻችው እዩ ድሕሪ 5 ዓመት ሕዚ እውን ህዝቢ ኣብ ዘይተመለሰ ሕቶን ዘይተረጋገጸ ፍትሕን ይርከብ ጥራይ ዘይኾነስ ሓዱሽ ናይ ስጋኣት መድረኽ እውን ተፈጢሩ ኣሎ ንዝበጽሐ በደልን ግፍዕን ፍትሒ ንክረክብ ከም ህዝብን መንግስትን ብሓባር ተናቢብካ ምቅላስ እንዳተገበአ ብሰንኪ መራሕቲ ሕወሓት ዝፈጠርዎ ናይ ወንበር ውጥጥ ኣሽምባይዶ ንዝበጽሐ በደል ክቃላሕን ፍትሒ ክረክብን ካልእ ጽላል ኩናት ክወልድ ምኽንያት ይኸውን ኣሎ ህልው ጸጥኡ ክኽብር ኣይከኣልን መንገዲ ልምዓትን ሕውየትን ክጅምር እውን ኣይተረኣየን ካብ ብጽንታ ዝወፀ መንእሰይ ትግራይ ኣደዳ ስደትን ስቃይን ሞትን ክኸውን ኣብታ ህይወቱን ኣካሉን ዝገበረላ ትግራይ ንምንባር እውን ተስፋ ብዝጽነሉን ብርኪ በፂሑ ከም ዘሎ ዕለታዊ ተርእዮ ኮይኑ ኣሎ ፍታሕ ዘይረኸበ ጽንታ ምቕጻሉን ነዚ ዝምልከቶ መንግስቲ ዘይምርጉን ህዝቢ ከም ህዝቢ ኣብ ዘይተደለየ ሻቕሎት ክኣቱ ገይሩ ይርከብ መራሕቲ ካብቲ ዘለዎ ጥሮ ወፂኦም ህዝቦም ፍታሕ ክረክብ ክሰርሑን ንዝበጽሕን ይበጽሕን ዘሎ በደል ዝኽሕስ ስርዓት ከንግሱን ሰፋሕ ጻውዒታት ይቐርቡ ኣለዉ ፍላይ ዝተመዛበለ ህዝቢ ክምለስን ዝተቆረሰ መሬት ትግራይ ናብ ሰብ ዋንነቱ ክኣቱን ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ክፍጸም ዘሎ ዋኒን ምዃኑ ብተደጋጋሚ ዝጥለብ ዘሎ ጉዳይ እዩ ከይርስዕ ከይድገም ዝብል ቃል ጭርሖ ጥራይ ከይኸውን ኩሎም ዓይነት ግፍዕታት ክቃልሑን ፍትሒ ክሕተተሎምን ብዘይ ምርብራብ ክስራሕ ዝግብኦ ብሄራዊ ዋኒን ምዃኑ ጽንታ ትግራይን ክሕሰብ ዘሎ ዋኒን እዩ ኣብ መወዳእታ ቲቢኤስ ቲቪ ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በቦርሑ ፍሉይ ናይ ትኹረት ኣንፈት እናነፀረ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽንሑ ይዝከር እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ታሕሳስ ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዚ እውን ስፍሓትን ዕምቆትን ወሲኾም ይኸዱ ምህላዎም ስዒቡ ብቀንዱ ኣብ ምብቃዕ ኩሉ መዳያዊ ጸገም ህዝብና ድፊት ዝገብሩ ትሕዝቶታት ትኹረት ንገብር ኣለና ፍላይ ምዕቡሉ ዘለው ጸጥታውን ፖለቲካውን ጉዳያት ንህዝቢና ብኻልእ ናይ ኩናት ስጋት የሰጋግርዎን ብሄራዊ ድሕነት ተዓድውን ናብ ሓደጋ የቃልዕዎ ኣለዉ
መሰረታዊ ሕቶታት ህዝብና ዝምለሰሉ ብሄራዊ ህላዊ ዓድና ዝረጋገጸሉ መንገዲ ሕይወት እንዳግመ ህጸት እንተተልዩ ፍጻመ ዝረኽበሉ ብሕታዊ መንገዲ ካብ ውልቃውን ጉጅላውን ረብሓ ረብሓ ትግራይ ምቕዳሚ ይንብል መምሕዳራዊ አካላት ፖለቲካዊ ሓይልታት ሲቪክን ሲቪል ማሕበራትን ናይ ቢዝነስ ትካላት አካላት ሚድያን ምሁራትን አገዳስነት ዓድን ህዝብን ምቕዳም ክሰብኹ ከምሩን ነዚ ተሓሳባዚ ክገዙን ጻውዒት እናቅረብና ቲቢኤስ ነዚ ገዚፍ ብሄራዋኒን ብዜና በመደባት በሓተታ በመድረኻትን በልዝባትን ቃል ምልሳትን ይጥምተሎ ሰላም ሕርያ ህዝብ ትግራይ ምቕዳም ድማ ተሪር ጭርሖ ንዓደም ዝፈቱ አካላት እዩ እዚ ረብሓን ህዝብ ዝሕለቕ አጀንዳ ንሎሚ በዝጽዕብ ትሕዝቶ ከነልዕሎ ኢና መንግስቲ ትግራይ ግዚያዊ ምሕዳር ትግራይ በትውዕል መሰረት ብውዕል ፕሪቶሪያ መሰረት مسوحش تصانا من محدارنا مول تجراي حراك وص مربتنا خمول سنة اللون بال سعب بيلنا حزبنا هلك سلزلة بهوسس كبسحنا نعم شاي كرمتي عين خرمن نعم شاي كرمتي عين خرمن أو كبيت سقاتن مكران حشار أو كبير وترات سلزلنا كالي زي لمود نديو درفن دي خوينو درفي خوينو حجيجن حامشاي كرمت خرم سلزين خيل بهوزتو صحنا منغستي فيدرال منغستون بتاوع المسرت كبصحنا لو نمربتنا خنملسلنا يبل مجمرا مراحتنا او حدا كخونلهم كسمعمع لهم كراداد لهم زلهم مفلالاي كصو لهم أبز حز جزية كاب تجراين هزو تجراين للعلي أجندة كلهم يخلو كلهم مو نيجبان يمهارو يهفتمو كالي أخنو زلوا مثلا لاي أوشت غيرب أبدجنا أوشت زل هزوي بحدنت كسرت من كدالون الله ناتم حلفنا كعيزي مالتي من تاي كمت المرحتي زلوا من حساب فلالاي زلوا من أرادة نقول نقديفهم أحد تسمع معهم بزعبة تجراين بزعبة هذا تجراين كحاسول لهم خلاتهم زل شبط عم تمزع عليهم عبد خالي هذا تجراي زل أجمع يردوا ويم يفلتوا ويم مالتي سلذي سلهزوا كحاسول لهم كازي اللي عليه كذا الأجندة كله أيقبون مالتي سلذي بتقولوا تزل أجمعت بتعمل سفحيو يفلتيو هذا تجراي كاب زوام عرب تمازابيل حجي فقودو شنداتات يتوتينو زحدل زلا بنفاس بصحاي بقري بطميت بحمام مالتي اشتاقي زلو مالتي هلق يزلو منسي ون عبدنا قدفه زفتو عبدو زفتو ولادينا قدفه فقودو بحري يسطم زلو فقودو صقمات يزاتو زلو مالتي عبدو نابون ببيوانو رجوعني زبل عويات يسمع زلو مالتي عويات زي خا قديم كأكل له كختم له مالتي قلت له ولا سلازي من يسير الله هجرس كتف تعرف يا ولا تقرأ مالتي بزي من يسير تخوز اللي زي تقول مالتي أما من يسير له أجمعتون من قصتي ولدي له تحتي له نايم من يسير أجمعون فتح كالس سرح له مالتي أتسلام باللخي كل تدقنا نواريغي ولدن ولد نبالغي عدا عباس ميرو عدا مرعا عدا عبيتي عدا منسي نيرو عدا مرعا عدا تستاي نيرو عدا طعام أنت عزو كله نامي هلو تهزبنا سلام يبلالو كبراتن زيناتاتنا كتكتاتلو زنحمي مسل نيرو مستروف مدلواتي بيس حبيرهم ناس الحو السلام